بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شہید بہ گوشداروکاں شمار جوہر دیارا اے دمانا منی توارا دلگوش ءِ شمارا دروت و درہبات چہ قدیر واحد ءِ نیمگا چی۔ اے دیوان پہ شما سمبہینتا بزاں پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچا۔ مئے مروچیگیں تکنیکی کمک کار کہ مئے دیم پہ دیم نندوک و شیشگا ہما دیم انت خالد سہیل بلوچ، گوں نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا مزنیں شنگکاری ءَ کہ مئے توار ءَ دور در شمئے گوشانی ندر کنوک انت، اودا مروچیگیں مئے پینل آپریٹر پذیر کریم نودیزی و گوں ہمراہاں مراد علی مہر، محمد الیاس، آصف مراد، میر امل و وسیم اکرم، ثاقب لال و مشتاق حمید ءِ گوما و نگران انجینئر ابرار حسین درازی انت۔ سرجمی ءِ پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مروچیگیں تاریخ فروری ءِ ماہ ءِ 8 تاریخ انت، 2023 سال انت۔ و ما گوشاں رجب المرجب ءِ، اسلامی ماہ رجب ءِ مروچی 16، 1444 ہجری انت۔ مروچی ہم ما دیوان ءِ توکا یک جستے، یک بنگپے ہم ہوار کتا گوں سوت و پربنداں۔ شمئے تباں وشنود کنگ ءِ ہاترا و شما مئے گوما گوانک کت کنے، مئے گوما جڑت کت کنے، مئے گوما گپ باوست کت کنے۔ ما ٹیلیفون نمبر 0852414370 ءِ سرا۔ ہمیشی ہمراہی ءَ شما وتی موبائل ءِ گوانکی کلوہاں ہم دیم دات کت کنے، وتی موبائل ءِ نبشتہ جاہ ءَ بروت، وتی نام، جاگہ ءِ نام، ہما جست کہ کنگ بیتیں، ہما بنگپ ءِ سرا اگاں چار دانک یا دریں دانک نبیسگ لوٹے، راہی کنگ لوٹے، گڑا 03318117465 ءِ سرا، 03318117465 ءِ سرا۔ مرچی کہ مئے نمبراں گوشش بدارے، 03318117465۔ اگاں اے نمبر سرا شمئے کلوہ نیتکاں گڑا 0321255، بی ہلکو 18 70 و 80، 0303212551878 ءِ سرا شما گوما جڑت کت کنے، راہی کنے وتی کلوہاں دیوان ءِ تہا بہر بزورے۔ برادراں، مرچی یک رندے پدا ما سوتانی نہ، دوچانی بابت ءَ گپ جنیں کہ کوہنیں مہرگڑھ ءِ دیوالاں دست کپتگ بلوچی دوچے، ٹک و سیٹٹ و جالاراں، کنڈی گل عجب ڈولداریں، پٹ و نال گومیں سینگاریں، دوچش کرمزیں زیبداریں، سنگانی سرا نقش بیتگ و کلیں عالماں ہم دیستگ۔ سک کوہن انت بلوچ ءِ دودمان۔ یک راجے ءِ چکاسگ و پولگ ءَ گیشتر پولکار چہ ہما راج ءِ دود و ربیدگ، لبزانک، پوشاک و دودمان ءِ چارگ ءَ پد اندازہ جننت کہ آ راج ءِ شریں و ہرابیں کرد چی انت۔ ہر قومے ءِ گہبودی آئی ءِ دود و ربیدگاں چہ زانگ بیت انت۔ راج ءِ بود و باش، لیب و گوازی، دریں دانک، بتل، شعر و سوت، چاچ و گوشتن ہما راج ءِ کیلواں پدر کننت۔ قدیمی دستکاری، وردنی شے بزاں چیز، وت جوڑ کتگیں ازباب، کاسگ و کلنڈ، کشت و کشار ءِ جوڑ کتگیں ازباب، سہت و زیور، جوانیں دستکاری و راجانی قدیمی مڈی انت۔ زند ءِ زانت و پٹ و پولکار ہمے ہاترا کوہنیں کلات و قدیمی دواریگاں یا دوارجاہاں یا منندجاہاں گیشتر پٹ و پول کننت، چہ ہمے قدیمی ازبابانی نوکیں سائنسی ٹپاسگ و چکاسگ ءَ پد زانگ بیت کہ آ قوم چنکس قدیمی قومے و چہ شاعری و لبزانک ءَ ہما قوم ءِ بودناکی، جوانمردی، بہادری، میارجلی و کرد زانگ بنت و لبزانک، زبان، دود و ربیدگ راجانی آدینک انت، راجانی باندات انت۔ چوشکہ یک ماتے وتی سالونکیں بچ ءِ سور ءَ یا سیر و شادہانی ہما نازینکاں اے وڑا پر بندیت۔ ہلو ہالو کنت بچا منیگا، منی بچ و وش رنگیں کمیت۔ کمیت چیا روشاں؟ کمیت ہما اسپ کہ آ سہرچک و اسپیت بہ بی، آئی روشاں کمیت۔ و خیر، بازیں شعر استاں کلاسیک ءِ توکا، بلے ما لہتے دوچانی نام ءَ گراں، چونکہ ما دوچ ءِ سرا گپ جنگاں۔ بلوچی دوچ چہ شش رنگ ءِ آبریشم ءَ دوچگ بنت انت، چوش کہ یکی ناسی انت و دومی زرد انت، سہمی سہر انت و چارمی سبز انت و پنچمی اسپیت و ششمی سیاہیں رنگ انت۔ بلوچی کلیں دوچانی جتا جتائیں نام است انت کہ اے نام وڑے نہ وڑے گوں بلوچ ءِ دودمان و چاگرد ءَ سیادی کن انت۔ قدیمی بلوچی دوچانی نام اے وڑا انت۔ کنڈی گل، ژلانگوک، تناب، پٹو، نال، جالار، چنک، موسم، مولم، ٹٹ، کارچک، زہ، کپک، زرفشاں، مرگ ءِ پانچ، تیابی کپ، جالار ءِ کپ و زرتکی ٹک و راست گل و کنڈگو ءِ موسم، زہ بند ءِ موسم، ٹٹ و شیرگو و ٹٹ و گازک۔ نوں بازیں نام کہ دوچانی ہستاں، اے نام مرچی باندا گار بوتگاں۔ اے نام کلیں قدیمی نام اتنت کہ من گپتاں۔ و سکیں گرانیں و سنگینیں نام انت۔ گوں بلوچ ءِ دودمان و چاگرد ءَ سیادی ہم کن انت۔ و اشانی توکا دگہ لہتیں نام انت کہ ما شمشت انت، سبزک، ہتلی لال، مرگ ءِ پانچ و دگہ بازیں دوچ است انت۔ بلے اے ناماں کہ ما چاراں، اے قسم ءِ بلوچ ءِ ہما قدیمی نام بوتگاں و سنگینیں نام بوتگاں، گوں بلوچ ءِ دودمان و چاگرد ءَ سیادی ہم کن انت۔ بلے بازیں ہند و دوارجاہاں یا دیاراں یا دمگاں بگندے دگہ دگہ نام ہم بہ بنتیں یا چد و گیشتر دوچ بہ بیتیں۔ بلے گیشتر قدیمی دوچانی نام باز جوان و وزندار انت۔ دوچ گوں دوچانی ناماں ہمدپ انت۔ نوں من اے دور و باریگا نوکیں نام کہ دیما اتکگاں، آہاں بھی نام گریں، بلے پربندا گوشداریں۔ بنداتی رنگا اے سوتا کہ شاعر ہم گوشگا ایں دوچانی بابتا، شمائے ہم گوشدارے، مائے ہم گوشداریں کہ چی گوشیت نبیل قادر۔ جی، ریڈیو پاکستان تربت ءِ توار ایم ڈبلیو بینڈ 981 ءِ سرا بزاں 981 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ایں۔ اے توار ریڈیو پاکستان تربت ئیگ انت۔ جی ہو، انچو کہ ما گپ جنگ ءَ اتیں بلوچی دوچانی بابت ءَ، بلے نوں بیا کہ دگہ لہتیں ہم نوکیں دوچانی نام انت کہ آ سک سبک و سردر انت۔ اگاں اے ناماں گوں بلوچ ءِ دودمان و چاگرد ءَ ہچ وڑیں ما چاراں کہ آہاں ارزشت و سیادی و نیست انت، کس ہم نہ زانت کہ اے نام کیا پر بستگ انت۔ بلے الما مئے ہمے دوچگریں مات و گہار پہ نزانتکاری آہانا پر بستگ انت و چوش کہ سوت ءِ توکا گوشگا عارف ءِ چادر، عارف ءِ ڈکر، شاہ جان ءِ شلوار، شاہ جان ءِ کلات و شاہ جان ءِ قلم، مسلم امل ءِ دیم ءِ دانگ، شوکو ءِ بروت، گوبرد ءِ ٹاور، واٹس اپ، ایران ءِ گوات، زبیر مختار ءِ قلم و ضیاء گل، مسلم امل ءِ گیوار و شاہ جان ءِ چلہ و ستکگیں گڑاکو، بولان ءِ ٹیر و دگہ دگہ بازیں چونیں نوکیں نام کہ آ دوچانی نام ہم گرگ نہ بنت انت و اے دیوانانی توکا۔ بہرحال، اے سکیں سبکیں نام انت و اے نامانی نبشتہ کنوک مئے راج ءِ بلوچ دوچگر انت و آ ایشانا رواج بایدیں مہ گیجاں و مئے گوں دزبندی گوں راج ءِ ہما زالبولیں ٹکاں انت کہ آ ہدا ءِ دوستی ءَ آ اے ڈولیں نام پر مہ بندیت کہ آ نام ءَ ہچ وڑیں مقصد و مول و مرادے مہ بیت۔ نوں ما وتارا ایجوکیٹڈ گوشگا ایں، نوں ما وتارا دیمروی ملکانی توکا منارینگا ایں، ما وتی بلوچی دوچارا ریٹ بستا، قیمت بستا، باز دیما ما آئی ءَ را برگ ءِ جہدا کنگا ایں، بلے ناما کہ ما چاریں سبکیں نامے۔ ناما ٹکہے بھی بہا نیستیں۔ و اے وڑ بایدیں مہ بیتیں۔ و مئے مروچیگیں سوال ایں، جست ایں کہ آ کجام ملک انت کہ آئی ءِ بنگا چہ پیسر آئی ءِ رہبند بزاں کانسٹیٹیوشن، آئی ءِ آئین جوڑ بوتا و آئی ءِ رہبند جوڑ بوتا، آ کجام ملک ایں؟ اے بابتا شما مارا گوشت کت کنے 0852414370 ءِ سرا۔ مہدرم، چوشکہ ما جہد کنیں کہ شمئے ٹیلیفون ہوار بہ باں، بلے چوشکہ شمئے ٹیلیفون ہم نیاہگا ہاں، پدا لیٹ شمئے ٹیلیفون کاہاں و پدا اے یکیں درچا کاہاں، 0852414370 ءِ سرا مارا وداریں شمئے ٹیلیفونانی۔ جی۔ گوشیں کہ ہاں، ہانی بیزنجو، ایچ بیزنجو، ایس بیزنجو۔ جی، من سجہیں دوچاں زاناں۔ دوچاں زانے، کجام زانے؟ ہمے کہ بلوچی دوچ بوتگاں، ہمے کہ بے بلوچی دوچ بوتگاں۔ ایچ بیزنجو، من وت سرا گوشگاں کہ ہانی بیزنجو، بلے تو ایچ لکھتا، بلکنا ایچا چے من سرپد بیں کہ ہانی ایں۔ مہران بالگتری تئی ہم کلوہ اتکا، سلام دیگا ات مہران رضا بالگتری، چہ پلیں کیچ ءَ چہ دیوان دوست دارگ ءُ گوشدارگ ءِ لک منت وار۔ تو سدب پروگرام گوشگ ءَ، سدب نہ ایں، اے برمش ایں۔ او برمش ءِ تہا آہگ ءِ و گوں ما جڑگ ءِ گوں دل ءِ جہلانکاں منت وار۔ السلام علیکم۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ محمد بخش قومی، بنداتی کال مدام تئی بیتے۔ ہاں جی، مارا باز وشی بی، ما باز وشنود بیں کہ شما کائے۔ ما وشحال بیں۔ جی، جی، وعلیکم السلام، سلامتی ہوں پہ شما۔ بلے واجہ، مرچی ما مئے زلزلہ، یعنی دو اسلامی ملک۔ جی، ٹھیک ہے۔ ترکش و شام، سوریا، یعنی اے ملکاں توکا سے زلزلہ بیتا، باز مردم یعنی مرتگ، یعنی باز مردم یعنی اسپتال ہیں، باز مردم وتے ملبہ چیرا سنگا کلن۔ جی، بالکل، بالکل۔ ما اللہ پاک ءَ دعا لوٹیں کہ ہر مردمے مرتگ شتا، یا اللہ پاک جنت فردوس نصیب کا۔ آمین بات، آمین بات۔ دومی ہرچ مردمے کہ اسپتال ہیں، آیا اللہ شفا بدات۔ جی، آمین بات۔ انچوش بات۔ برا ترکیہ، اے زلزلہ ءَ یک انچیں آوازے گون بوتا۔ او اے ہوش بکاں، مردم عجب حیران بی۔ بلے ما اے ہبر ہم ہوش کت کہ زلزلہ ءِ حال دیا بوتا، یک سائنسدان یا ڈچ سائنسدان یا پیسرا حال داتا کہ اے زلزلہ پیداگیں۔ من ترا زلزلہ چونیں آواز کن؟ واجہ ما چارتے، ما ٹی وی ءَ شر چارتے یا جی۔ جی، جی۔ بلے جی، آؤ، گوش دار۔ اشکت زلزلہ، اے زلزلہ یک ویڈیو ہے کہ منی موبائل ءَ ماننگ دستی گوانکو ءَ۔ نو، اے گاڑیاں بلڈنگ ءَ چو نچینگا ہیں، چونے آواز ہے تو شوا، ہما سور ءِ آواز ہیں کہ دنیا ہلاس بی۔ چی آواز ہے واجہ، واجہ چی ہے؟ ما سرپد نہ بیتا تئی گپا۔ اے زلزلہ ءِ آواز ہیں، زمین ءِ آواز ہیں کہ اچھا، زلزلہ ءِ آواز ہے، واقعی زلزلہ ءِ آواز ہے۔ بہرحال ما دعا کنیں کہ یک سوتے آرے بلوچ ءِ گے۔ بلے۔ غلام حسین شوہاز ءِ گے، مطلبی دنیا جہاں ہر رنگا سوبارے وتی۔ کنٹگیں چماں دیدگاں دارے وتے۔ جی، اے ترا کئے گوشیت گوں سوتاں؟ ہاں واجہ؟ ایشاں ترا کئے گوشیت گوں؟ اے آرے بلوچ ءِ گے۔ نا، ما زاناں کجام بولنت اے، مصرع چیاں، بند کجاماں؟ دروگاں جہاں ہر رنگا سوبارے وتے۔ دروگاں جہان؟ او، مطلبیں دروگاں جہاں ہر رنگا سنبارے وتا، کنٹگیں چاہاں دیدگاں دارے وتے۔ بارے چون، عارف چون، کجام طرز گوشیت اے؟ بلے، مطلبیں دروگاں جہاں سنبارے وتی، سوبرے وقتا وت، کنٹگیں چم دیدگاں دارے وتی۔ اے وڑا کہ عارف بگوشی گڑا بزاں عارف ہراب گوشتا۔ عارف باید وش بگوشی۔ ہاں، لک منت وار۔ آہگی گوں جوڑگے ما جہد کنیں، پربنداں تئی گوشانی ندر کنگے۔ اگاں مارا دست کپ، دپ کپ، ما خیر گوں شما مسکرائی کنیں، کندگ و مسکرا بچکند و یقیناً لنٹانی سرا تالان بہ بی۔ جی، کئے چہ کجا چہ گما جڑتگے؟ جی سر، آصف مرادیں چہ پلیں علاقہ۔ جی، جی، آصف مرچی تو بنگپ اشکتا انا؟ ما کول لت کتا سر، ما ہچ سرپد نہ۔ اچھا، تو ہچ سرپد نہ۔ گڑا تو فون بھی کتا، تو ہچ سرپد بھی نہ۔ ہاں۔ مقصد اشیں کہ شما گوشے، مقصد اشیں آصف جان، دلا مکن، مقصد اشیں کہ شما گوشے تہنا ما ریڈیو گپ جنیں، ما تہنا فون کنیں، ما وتی بہرا ہوار کنیں، ریڈیو ما گوش نداریں، سوچی۔ سر، ما کدی ریڈیو گوش نہ تو ہر رو کائے تو شے ما گوش نداشتا، مقصد اشیں تو گوش دارگا نہ، تو ہر رو کائے تو شے ما گوش نداشتا، نو مطلب گوشے مرچی ما دوچے بارا گپ جنگے بلوچی۔ بلوچی دوچانی ہم۔ یا وہ بلوچی دوچ وشا، یا زالبولی سرحال تو ایر کتا بلے۔ ما انشاءاللہ دو کتا گوں آیا کتو گپ جناں گوں دوچ۔ بجن، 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 بالکل بگوش، بگوش گپاں۔ جی، بلوچی دوچ و بلوچ پجارے نا، و ہر جاگہ نامداریں، وت ملکان نو، جی۔ وتی ملکان نو، مئے وتی ملکان نو، انگو نو، ہانگو نو، بلوچی دوچاں۔ یعنی سک باز ڈولدار و دیدار و نامداراں تو بلے۔ ایشاں قیمت بھی آرتا باز۔ ہاں، قیمت اش آرتا، بلے مرے دور باریگا ما گندگائیں کہ دوچانی نام بالکل چہ رہبندا دراں۔ او آ شترتگیں سبکی ناماں، شوکوئی بروت، عارف چادر، ہاں، نا، بچار اے سبکیں نام ءَ۔ اور ما وتی گوہاراں ہمے کلاہ دیگ لوٹیں کہ نوں ہرچی بوتا و بوتا، نوں اے دوچانا پدا شما، اے شمے ذمہ واری انت، شما موٹیویٹ بکنے، بگوشے شما دوچگر انت زالبولانا کہ اے شوکو ءِ بروترا دگہ نامے بدیے، آئی ءَ ہلاس کنے۔ عارف چادر ہم، عارف گشندہ ہی نا، عارف یک گشندہ ہی راجے۔ نوں آئی ءِ نام ءَ تو دوچ ٹہینتا، مئے سر کچ نہ وارت۔ بہرحال، تابیں۔ جی، کلات، جن کلات کے جن وپتگیں بانو۔ اے دگرے در اتکاں۔ بانو، اے مزہ نے اثر۔ من دگہ یک دوچے نام اشکو، گوشی، سے نشاراں تروئے سربرا سواراں۔ اے وڑیں دوچ است تو؟ ہاں؟ پدا تروئے دوستریں زامات۔ اے ہم دوچے، تروئے دوستریں زامات۔ اے دپ نہ وارتیں۔ اے بژنیں ہبریں۔ اے عیبے۔ اے پہ بلوچ ءَ عیبے۔ ما یک عزت داریں یک راجے ءَ گوں تعلق داریں۔ بلے بہرحال، تب نازرکاں، پدا ما ہمے ہبر ءَ جناں۔ ہمے ہبر ءَ گوشاں، ہمے ہبر ءَ گوشاں۔ جی، آ کجام ملک انت کہ آئی ءِ بنگ ءَ چہ پیسر آئی ءِ رہبند جوڑ بوتگاں، آصف؟ جی سر۔ آ کجام ملک انت آئی ءِ جوڑ بوگ ءَ چہ پیسر آئی ءِ رہبند، آئی ءِ کانسٹیٹیوشن، آئی ءِ آئین جوڑ بوتا؟ نہ زانیں۔ نہ زانیں۔ ہندوستان ءِ۔ منتوار، منتوار، منتوار۔ آگے گوں ہم جوڑگے۔ 085241437، 0 ءِ سرا یک ٹیلیفونے ہوار کنے۔ السلام علیکم۔ مرچی، خالد، مرچی من شعر نہ جنیں۔ منی برازتکا منا چو ہنکری نہ رسینتا۔ گوشی شعراں کہ تو جتگ ہمیشاں دیم بدے نوشتہ بکن۔ منی گوما انچو نوشتہ بی، منی چم و لنگا، دست و منی لنکک بھردے بھردے باں، ما جئیں اے لگی بی۔ لا، نوں پدا واٹس اپ و چیا چیا ہم دوریں۔ بلے بہرحال ما جہد کنیں کہ وتی برازتکارا ناراض مکنیں، مکنیں، مکنیں۔ جی۔ السلام علیکم، ٹیلیفون جوڑے تا گوما۔ سدگاں ہم مرچی ٹیلیفون، برے برے ہو ٹیلیفونانی جیڑہ ایشو بیتیں شمئے کرا۔ بلے دو رنگا سے رنگا ما صبر کنیں بلکنا بجوڑی۔ جی، ٹیلیفون اتک۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، بانکیں سنگینیں گوہار، کئے تئی نام ہے؟ شیرین بلاوڑا چہ دشت۔ جی، بگوش۔ تو باز جوان سرحالے سر گپ تران کنگ ءَ بلوچی دوچانی بارہ ءَ۔ جی، جی۔ بلوچی دوچ، ماشاءاللہ، باز جوانیں دوچاں کہ مئے بلوچ چاگرد توکا مئے بلوچ زالبول دوچاں۔ او بلوچی دوچاں باز جوانیں دوچاں کہ رواج گپتگاں مئے بلوچی ءِ پجارے۔ بلے۔ بلوچی دوچانی ناماں، بازیں دوچانی ناماں من ترا گوشیں۔ نہ، ما اے بارہ گپ جنگ نہ، مئے ڈیبیٹ اے وڑیں گوہار، ما گوشگائیں کہ اے دوچ گندے بوتگاں کہ پیش ءَ۔ نوں انونی زمانگ ءَ اے ناماں تو اے نام شمئے ہیالا شر اں؟ اگاں ہمیش رواج بگریں، برو ہمے وڑا۔ جی، او بلوچی دوچ چونے بازیں دوچاں، بلے انچیں دوچ استیں ہم مئے واجہیں براتانی نام پر کنگ بوتگاں، لہتیں انچیں دوچ استیں مئے شوکوئی بروت۔ ہم نام پر کنگ بوتگاں۔ شما ہم کمکے انصاف بکنے، شوکوئی بروت۔ ستکگیں گڑاکو۔ جی واجہیں برات، چونائے گپا دوچانی نام ہمیشہ شوکو بروتیں، انچو کہ شما گوشگے عارف چادریں۔ اے بایدگیں اے نام پر کنگ مباں۔ مباں۔ گندے نا تو صحیح گوشگے، نوں تو راست گوشگے۔ نوں ما گوشاں انچیں گران و سنگینیں نام پر کنگ بہ بی، دانکہ آ نام یا درا بروتیں۔ جی بالکل، بایدگیں انچیں گرانیں نام پر بکناں، اے بایدگیں مئے نوں واجہیں براتانی و بانکیں گوہارانی نام بایدگیں دوچاں پر کنگ مباں، چیا کہ چو بلوچ واسطہ یک شریں وشیں گپے نہ۔ شریں ہبرے نہ۔ انچیں دوچاں نام پر کنگ بہ بی۔ گڈ، گڈ۔ کہ اے وڑیں زالبولانی مثال مئے واجہیں براتانی نام مباں۔ بالکل صحیح گوشے۔ نام بباں کہ ہاں، انچیں شریں سنگینیں گرانیں نام بباں۔ واجہیں براتانی دوچانی نام پر کنگ اے وڑ مبی، اے شریں جی، عملے نہ۔ جی، جی۔ لک منت وار آہگے گوما جوڑگے شیرین۔ آ کجام ملک انت کہ آئی بنگا چہ پیسر آئی راہبند، بزاں آئین، آئی کانسٹیٹیوشن، آئی قانود جوڑ بوتگاں؟ ما ایشی سر واجہیں برا زانت نہ کنیں۔ دور دے کہ مارکیٹ ءَ پرواہ نہیں، بلکہ نہ ڈکا کت۔ اس کو مارکیٹ ءَ دور دیگا مقصد نیست ہے، اور نہ زانیں نہ گوشیں، نہ شتر اس کو مارکیٹ ءَ دور نہ دے، ما زانی غلط بی۔ غلط بی پرواہ نیست۔ تو برے بگوش یکے برے راست بی غلط۔ بلکہ راست بو۔ لاٹری ہے نا؟ تے بہت چارے۔ نہ، واجہ برات ما لوٹ کنی جست جواب بانک شاعری بداں، چا کہ آ زانتکارے۔ آئی بداں، بلے تو ہم بدے گوں نا۔ آئی بداں، تو ہم بدے گوں۔ من کہ بزانتیں واجہ برات من دیری داتگا، من نزانگا، نے من گوش دارگا، تو نام بگر، ما ابھی پدا بھی کمو سرپد بباں۔ اوہو، شر۔ آگے گوں ما جڑگے کو دلے جہلانکے منتوار، منتوار کہ تو گوں ما جڑتے، تی آہگ پہ دیوانا یک سوگاتے بی، شمئے آہگ پہ دیوانا یقیناً سوگاتے۔ شما کہ اے بارہ گپ جنے گڑا مئے بنگپ و سرحالانی بارہ گڑا ما گڑا سرپد بیں کہ ما سوبین بوتگیں۔ مئے تران گوں شما ڈیبیٹ یا باوس شریں جوانیں رنگے ءَ بوتا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ شکر الحمدللہ۔ تئی آواز نیست۔ تئی موبائل نوک نہ؟ جی سر۔ تئی موبائل نوک نہ؟ بلے سر، نوک۔ بلے گڑا تو انگہ دل ءِ توکا گپ جنگ ئے، لہم لہم گپ جنگ ئے۔ نا تو ہست تئی آواز ہچی نیاگا، بلے ما ہیر مائیک ءَ نزیک ءَ کاریں آواز ءَ۔ جی، بگوش۔ نوں پیداک ئے آواز؟ نا، ہاں، پیداک ئے۔ اچھا، دگہ نوں وش برابر ئے؟ دگہ ما برابر نہ، چوناہا وش اوں۔ ہاں، وش بات دائم۔ جی، منتوار گوہار۔ تو مرچی دوچانی بابت ءَ گپ ءُ تران کنیں۔ اناں۔ ہاؤ۔ ہاؤ، شریں گڑا۔ کجام، کہ ایوک کہ اے مئے دوچ زالبول کہ اے دگہ دوچانی ناما کسے پر کنیں او یا کسے مئے ہما دوچانی کسے کہ بلوچ راجے کسے بے شرپی بوگا انت۔ ہمے بابت ءَ۔ جی، جی۔ اچھا سر، ما بچاراں کہ پیشے دوچانی توکا و انوگیں دوچانی توکا کہ ہستیں سک باز نامانی تہا ما فرق و تپاوت گندگا کیتیں۔ ضرور۔ کہ دوچگر کہ ہستیں ما بچاراں زیادہ گیشتر کہ ہستیں، ما گوشاں کہ بے تعلیم والا آں۔ پرچہ کہ آ کہ تعلیم والا بباں، آ کہ ہستیں وڑیں نام پر نہ کناں۔ نوں مثال ءَ ہمارا اسٹار گوبیری بہ بی یا کہ آپسر زید و انگا شر ایں۔ آپسر سہ بورچی۔ جی سر۔ آپسر سہ بورچی۔ آپسر سہ بورچی ہم شریں، آپسر چونی شریں؟ پرچہ شریں؟ آپسر سہ بورچی شریں نامے؟ ترا گوشگا سر، گوشگا مو صبر بدے، دیما پیدا نہ پر ڈیٹیل گوش۔ شریں گوہار، بگوش، بگوش۔ ترا انٹرپٹ نہ کنیں۔ ہاں۔ آپسر زیدیں، جیسا کہ گلائیں، رندانی تاج، تاج و شریں۔ پرچہ کہ رند کہ بلوچی یک مزنیں چاکے زانگ بیت۔ شر۔ اچھا، روچ جلوہ ہم شریں۔ روچ جلوہ۔ ہاں، جلوہ۔ پدا کہ ہستیں پلیں روچ، پلیں دوچ۔ پلیں دوچ، بلے۔ او سول اسپتال گیٹ، اے منی ہیال ءَ ہستیں۔ کہ کجامے؟ او پلیں گنا۔ نہ، نہ، کجامے، کجامے؟ ادے دیکھ کہ تو نام گپت۔ اے سول اسپتال گیٹ سر۔ اے کیا واسطہ؟ اے دوچ ءَ گورا نہ کنے، شما بیمار بے، نادراہ بے، پدا مئے نام ءَ بے۔ ماشاءاللہ سر، ہمے دوچ انت۔ ہاں، مہلوک ہمیشہ دوچاں، ایشی نیاد چونتیں؟ ایشی نیاد سر، ہم کہ مطلب ہما دوچانی کہ بہا کو یک سالاتی 70، 70۔ چنچکیں؟ 70، 80 بی؟ آ، سر۔ آ، پہ وشی۔ کلاسی و بھارو سر۔ آہاں، شر، شر۔ جی، ما گوہر تئی ٹیلیفون ما کنٹینیو کت نہ کنیں کہ کٹ، کٹ، کٹ جنگا ہے، کٹ جنگا ہے۔ تو پدا جہد بکن، مارا ٹیلیفون بکن کہ آواز صاف و سلہ ءَ نئیت، گڑا مردم مانگیشیت، مانگیشیت۔ اے ٹیلیفون چران گڑا سوتا نیمگا روئے۔ عارف سو تیار ہے؟ واہ۔ جی، السلام علیکم۔ جی، ہلو، بگوش۔ جی، وعلیکم السلام۔ تئی ٹیلیفون ہراب ہیں، ہمے داتگیں یا ہبائیگیں؟ جی، کنٹینیو کت نہ کنے، کسانیں گوگیں زہگے سوتے نیمگا رویں، پدا کائیں گوش مال احوال بیں۔ جی، باز وشیں پربندے، باز وشیں رنگے گوشگیں عارف بلوچ، ریڈیو پاکستان تربت توار۔ یک ٹیلیفونی ہوار کنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چہ جڑتگے؟ جی سر، من سمو نوید چہ دشت ءَ۔ ماشاءاللہ۔ منی گوہار چے گوشگ لوٹے دیوان ءِ تہا؟ جی سر، تو دوچانی بارہ ءَ گپ کشے، مطلب کوہنیں پیشی دوچانی نام وشتر بوتگ، انوگینانی نام وشتر، انی بس تو یہ پتہ نا۔ نہ، نہ، انوگی وشتر نہ ہن، نہ۔ ماشی پیش وشتر دوستریں، سنگینیں، گرانیں، گران، بلے نوں ما گندگاں سبکیں نا۔ نا، مطلب، من گڑا چو تو گوشگا کہ مطلب، پیش ءَ وشتر نام بوتگ، انوگی نام سبک چی واسطہ؟ نو، ہاں، من گوشاں پرچہ اے وڑیں نام ایر کنگا، بلکہ نام تو پر بندگا، کئے تئی نام؟ ما، ہاں۔ ما وہ گڑا واسطہ من سمجھو کرنگا، مشا انو بری اے کائیں نام بندو من شیطان ہاں، سر آوے۔ گندے، بچا، مت شنشی جوپا کار کنت آدم زات، ہونڈالا رودت شنزنکا۔ بزاں ہر کس وتی ہما رگا روت، ہر کس وتی بہا کیت ءُ ہر کس وتی بہا کشیت ءُ مردم ہمائی کنت کہ آئی پیری ننگ کتا۔ نو، اگر تو مردمے بہا زانگ لوٹے، گڑا آئی سفر بجا۔ نو اے ڈولیں کپتگیں نام ضرور کپتگیں مردمے۔ سر، منا یک باز مردم نو جست کا مطلب گوشی دوچ نام چی، ما اصلا نہ کہ جست کنا دوچ نام چی، نہ کہ ما گوشانی گوں ہاں۔ کہ دوچ نام چی۔ اچو ما اے دوچ نام دوست نہ با گوشاں کہ ہمے چی، چی، الا چی وقتی بانو، رسم کٹکی سالو، کچی بری چی۔ بلے گپ ما ہوں سالونک بوتگیں۔ ما ہوں سالونک بوتگیں، بلکن انگت دلمانگیں بہ بے۔ بس، بس گوہار جی، بس گڑا ما برال لوٹتے پاک نہ کنے۔ مطلب ودے ہمیں سرزی، وشتی کہ سرزی، آسوکے مطلب سرپاگا گوشے سرزی۔ و یکی کہ ہمیں گڈ بند زرفشان گوشتا، دو تو ودے گڈ بند لکھوشی، لکھوشی زرفشان گوشتا، پیش زمانگا نا گلو کو پیر کو، یہ ماتی زیشو کن دوت کا یہ زرفشان گوشتا، تو وشی نامی نا۔ چنیں گرانے سنگینے نام ہے۔ چنکی، تنابی، کہ چو وشی نام، انو کو انگانا چیاں، کہ جو کہ نازش گپا، افسر زید گوشی وشی، تو ملکی نہیں، گوشی وشی، ما پنودی کی زید کنا۔ ہاں، نا، تو گڑا پنودی زیدے کن، آپ دشتے زیدے کن، یکی۔ یکی انو درکا کہ گوشی چی دوچنا، مگو اشیا ما پنودی کنڈک کنے، یکی من کرا زیدو کہ ای دوچنا پنودی کنڈک، مگو آو، ہر ایک وتی ملک نام گیری، ما یک ہاں، گڑا پش کپتگیں ما، ہاں، ما ہوں بے ثواب مہ بیں۔ جی، گوہر، گوہر، منا بگوش گو۔ سمل حنیف۔ آہا، سمل، سمل حنیف منی سنگینیں گوہار، منا باز وشی بوت تئی گپانی توکا، تئی گپانی توکا سرپدیں گپ اتاں، مدام ٹیلیفون بکن، مدام بہر بزور۔ و پنودی تقریباً آواز ہوں صاف و سلہ ایں گندے۔ جی سر، پنودی پروگرام ہے، پنڈی چاہے تربت ہے، پروگرام بھی آواز ریڈیو سکسیس۔ ہاں، شر، شر، شر کہ آواز صاف بہ بی، مئے انجینئر ٹیم ءِ ہم جہد ہمیش انت کہ آواز صاف و سلہی شمئے گوشانی ندر بہ بی، وتی ہیالداری ءَ بکن و دوچانا۔ ہمے دگہ کہ دوست گونڈو کپتگا نا، اے مدام ریڈیو گوشدارانی کپتگ، مطلب تو اشکتا جو پنودی اشکتا۔ آہو، آہو، ما شتگا۔ آہا، شتگا۔ جی، جی۔ ہمے کرتک والا دو گونڈو اے مدام ریڈیو گوشدارے، شام نیمگا چہ باز سلام دوستی کہ نام روپی کہ نام وابیں دوئیں گونڈو روپی پجارو کو چون بے بکی شاید من و ابرام من زانا بلے چہ سک باز سلام دوستی مدام ریڈیو گوشدارے۔ رؤپ و عباس ءَ، رؤپ۔ جی سر، رؤپ کہ وہابی براتاں۔ آہا۔ ریڈیو گوشدارے۔ یک روچی گڑا گوشی، یک گونڈو کپتگ ادا امتحان ءَ، ادا روتی کیتی میکرا چی گوشتگی؟ آہاں، چی گوشتگی؟ تو ہمے رائے پنودی امتحان ءَ گڑا کہ ریڈیو مدام یک نام سمول ہمے تو پجے کرے بچ کوشتے ما پجے نیارا گوشتی، ما سلام نہ دنگو۔ نزانتا، سمول حنیف نزانتا۔ منا ہوں، مرچی من گوشاں کہ ہاں سلام دوستی، مدام ریڈیو گوش بدارا، سرپد بباں، بدارا۔ ما سوت پر ہوش، سکیں کم عقلی ہوں، کم دماغی ہوں۔ پدا ما اے گونڈو ءِ نام یل کو، یکی رؤپ ایں۔ یکی رؤپ تو وہاب ایں۔ وہاب ایں۔ رؤپ و وہاب ءِ نام ءَ زانے کجام سوتا ندر کنے خالد؟ گوں پٹکیں بالادا دوست بئے تو سک مارا۔ جی۔ نام ءِ سوتی ندر بکن۔ بس، صابر فدایت۔ نہ، سعید صابر ءِ توار ءَ ما جہد کنیں کہ اے جوانیں پربندہ ندر بکنیں۔ سمل حنیف، باز وشی بو کہ شما ماشاءاللہ باز جوانیں رنگے ءَ گپ و تران کو، دیوان ءَ بہر زرت و گوشگ ءَ لگتے کہ باید نہیں کہ ما آ پیشی نامان ہم بپروشیں و نوکیں ناماں، بھائی ٹائم ہوں شتا خالد، نوں ٹیلیفونی زمانگے نہیں، بلے تنا وھد کہ پربند درگیجیں، رؤپ پدا من نام بیال کو آئی ءِ۔ خالد منا گوشیت گوں وہاب، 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 وہاب۔ اصلا منی ما اٹینشن نہ زانا پمیشکا۔ جی، گلیں گوشداروکاں شمئے کلوہ اتکگیں اشتاں منی موبائل ءِ دیما ایراں۔ نوید جان و بانک برمش مارا سلام راہی کنگا ہاں، جوڑی کنگا ہاں۔ تو چونے ڈیش، اے لبز باید مہبی۔ گندے؟ بلے ہیر شمئے مہراں۔ تو شے کہ مراگش وتی مٹ وتیں۔ دگہ لبزے ہرابیں نہ، شنکوں نبشتہ کتا نا۔ شنکوں بازوشی دو، ہمے ڈولیں لبزاں گوں مارا پیڑا ہاں، اے شمئے مہراں، شمئے مہرانی موامداریں۔ مراگش ءَ دوستدار ءِ گوشدارگ ءَ گوں دل ءِ جہلانکاں منتواراں۔ سلام ٹو آل قدیر دو۔ پدا ادا دو یا اود شنکوے۔ شکر شمئے زمانگ ءِ نماسگ۔ اچھا، مرچی منی یک سوتے عظیم بلوچ ءِ ندر پہ بانک جی گل ءِ نام ءَ۔ آئی ءِ نام گوں اسپیلاں جی ایں، جی گل، گل نسا گڑا بی، گل نسا کلانچی ءِ نام ءَ، شیرین گل ءِ نام ءَ، او مہرجان بچکند او قدیر واحد تئی نام ءَ اشنگ دے منا رد دا۔ بلے ہو، ہاں، ایشی میں جمعانی منی جندا، چیکاں اے منی گوہار کئے انت، بانی ایں۔ السلام علیکم، ردیں۔ سین ءِ سربرا زبرے بجن، میم ءِ سربرا پیشے بجن، نوں بی السلام علیکم۔ مہروانیں برات قدیر واحد، مدام وشیانی منگیراں باتے۔ باتے بیت یا ہرابیں، باتے یا تیکاں یا ہا پدا ہمزہ ءِ سربرا بجن گوں۔ گڑا دوچ وا بازیں در اتکگاں۔ تو گوشگ ءَ کہ نوکیں دوچ قدیر واحد دیوان، قدیر واحد دیوان، اے مئے نام ءِ دستیں۔ ترا شاباش۔ تو شے قدیر واحد دیوان، اسحاق اسد ءِ دست ءِ قلم، شاکر طلب ءِ بالاد، مرچی توار جہل انت ریڈیو ءِ۔ من وتی گوش ءِ کرا داشتگ، مرچی من زاناں کہ مئے تکنیکی کمکار باریں کئے کہ آواز چو جہل کتا۔ اصلا مئے شفٹ ءِ سرا ہاں، ہر مردم کاہاں تو، چوناہا زی و پیری کہ آواز سک صاف بوتا، مراد علی مہر بوتا، و آئی چہ پیسر محمد الیاس بوتا، ایشاں آواز شر کتا، بلے مرچی من نزاناں وجہ چی ایں کہ شمئے کرا آواز صاف نہ ایں، بلے بازیں جاگہاں آواز مئے صاف ایں۔ جی، ضرور ماڈولیشن ءِ توکا یک چیز۔ دو نشار تروہا سوار۔ اچھا، دو نشار تروہا سوار، لاڈکیں زامات۔ عاشق ءِ ارس، سبزیں بچک، برزیں جنک، نصیر دنتان، او آمنہ، آمنہ نابود۔ آمنہ نابود؟ سو درد؟ ہاں، گڑا آمنہ نابود۔ ہاں۔ جی، مہر جان مہر، ملک جان چہ پل سری کن لگا۔ گوش دارگ، دوست دارگ، لک منتوار۔ او ہمے دابا مارا نصیب اللہ کلانچی چہ کلانچ چہ گوش داری۔ بلے ما رؤپ و عقیب و دومی وہاب ءِ ناما گوں پٹکیں بالاداں دوست بیت سک مارا، سعید صابر ءِ اے پربندا لوٹیں گوں اجازت۔ مئے گوں شما مسکرائیاں، مشکرائیاں اگر گپے چیزے بوتا منا بکنیت پہل۔ زندہ وفا کتا دیمتری پروگرام گوں شما گل گدار بیں، گند و گدار بیں، گند و نند بیں، زندگ بیں، گندگ بیں، دیم پہ دیم نندگ، مسکرا و کندگ بیں۔ اللہ گنجی رحمتانی باہوٹ باتے۔ گوں پٹکیں بال